السلام عليڪم میں مرضي صديق مٺو ارباب بالا بسم الله الرحمن الرحيم حسين مني وانا من الحسين قول رسول ڪونين سيد شهداء حضرت امام حسين عليه الصلوة والسلام شهيد ڪربلا جي 72 شهيدن جا اسم مبارڪ. رڻ گجيو راڙو ٿيو. ڪليات سيد ثابت علي شاهه، مرتب مرزا نجم الحسن، امام بارگاهه شاهه نجف ٿيو. جنهن جي حق جبرئيل جو هر معرڪي ۾ بار بار ذڪر شهادت اعوان و انصار و عزيزان حسين. جنهن جي حق جبرئيل جو هر معرڪي ۾ بار بار لا فتح الا لا سيف الا ذوالفقار. ان جي اڄ اولاد سين ٿي ڪربلا ۾ ڪارزار، هيڏي 72 ڄڻا هوڏا پٽين 22,000. ٻڌ سي 72 سي ٻاويهن هزارن سي وڙهيا، سي سڀئي هڪ ڪو خدا جا خاص نيڪو ڪارا. ڪي نبيء ڏوهٽا، عليء جا پٽ ۽ پوٽا لاڏلا، ڪي سچا صادق صحابي آل جا انصار يار. 20 تن ۾ نسورا نور پنجتن پاڪ جا، لعل گوهر لاڏلا ان صاحب لولاڪ جا. زيب و زينت عرش و ڪرسي ارض و ۽ افلاڪ جا، عترت آل پيمبر اهل بيت ذوالوقار. پهرين پيارا پٽ امير المومنين جا، اٺ امير آسمان ۾ آسمان عز و عظمت جا، تي مهر ۽ منبر. عظمت جا تنهن مهر و منير. ٻيا جي 12 تن سي ڪي ڀائٽيا ڀلي جا بي نظير. ۽ ڪي پٽ ڪي ڀاڻيجا ڪي مائٽ مٽ ڏک سک جا يار. ٻيا جي 52 صحابي صاف دل صادق عمل جنگ جا جونجهار رڻ راوٽ بهادر جا بهادر بي مثل. جنهن جي حق ۾ هئي سعادت امر حق ڏانهن ازل سي جوان ٽالهه نبيء جي آل تئون ٿيا جان نثار. ان ۾ اول سڀ سرن جو تاج سر سرور حسين مصطفيٰ و مرتضيٰ جو من موهن دلبر حسين. ڪربلا جي هر بلا جو صابر و شاڪر حسين جنهن سچي سيد جي صبر و شڪر جا ناهن شمار. ٽيٽون ٻيو ٻهڳڻ بهادر شاهه عباس علي صف شڪن صفدر شجاع و زور بازوء علي فضل و جعفر عون و ابوبڪر و عثمان و ابوبڪر و عمر عثمان ولي هاشمي حيدر نسب ڪامل قريشي ڪامگار. ٽيٽون ٻيو ٻهڳڻ بهادر شاهه عباس علي صفي شخن صفدر شجاع و زور بازوء علي فضل و جعفر آنو و عون و ابوبڪر و عمر عثمان ولي هاشمي حيدر نسب ڪامل قريشي ڪامگار. هيئن ٿا ڪن ان حال جي راوي روايت معتبر ٿيا ڏهين محرم ٿيا ڏهين ماهه محرم جي هي حادثا حشر. شام و ڪوفي جي شريرن شاهه سين باشعور و شر صف بصف سڀني سڃن ڪيو قصد قتل ڪارزار. سرور مظلوم پڻ پنهنجي رفيقن کي چيو، يارو اڄ هر حال صبر و شڪر تي راضي رهو. جيڪي هئي حڪم قضا سڀ تم تي صابر ٿي سهو، ٺا سندو هي صبر هئي تا يوم محشر يادگار. وا ڏيئي لشڪر مقابل ٿيا، وڄيا نائو نفير. ڏس فريق فارني الجنه فريق في السعير حسبنا الله جو حسيني ناصر نعم النصير نامور نصر من الله چئي اٿيا پرعزم ڪار. حر همت پر جو هو ڪوفي جو ڪوير نامور. حر همت پر جو هو ڪوفي جو ڪوپو نامور. ووريا ختنزاد ستم رستم دل شجاع و شير نر، تنهن کي لرزو پيو لڱي، تڙپڻ لڳس جسم و جگر، منهن ڏسي مصعب چيس ڇا ٿئي ادا ٿي هوشيار، تون ته هئين هرگز نه ترسين جوان ڪنهن جنگجا جنگاهه ۾، مرد هئين هر مر ڪي سر مهري سڀ ڪنهن ڪاهه ۾. اڄ مگر آل نبيء جو رڪ ڏنئي هن راهه ۾. بو ترابين جي بهادر ڀونء کنيو ٿئين هيئين بيڪار، ٿئين هيئين بيقرار. حر تڏهن هي هئي هئي ڪري مصعب کي چيو، اي منهنجا ڀاء! بو ترابين جي به ڀؤ جو هو تکو تحقيق تاء، پر مون اڄ هن ٻنهي ڪٽڪن جو به ساري ڪيو سماء، هو ڀلا آهن بهشتي هي نڀاڳا اهل نار. فن طرف جنات نجري تحت الانهار ڏس، هن طرف ڏولي ٽڪين جي في السقر والنار ڏس، جيڏي ڀانئين تيڏي ٿي تنهنجي جزا تڪرار ڏس، پنهنجي عملن تي ادا روز قيامت رستگار. هيڏي دنيا ۽ دغا تن سين هي دوزخ تو امان، هوڏي داور دين جا، جن لئه بهشت جاودان، مون بهشت آ اختيار ڪيو، چئي رڻ ڏي راوٽ ٿيو روان، اچي امام حسين شهه کي، ڪئين سلامن 100,000. پيرين پيادو ٿي شهه مظلوم جي، سر صدقي ٿيو، سر رڪابن تي رکي چئين سرورا مون ستم ڪيو. هاڻ تون هٺ نو مسلمان ٿي، مون سر در تي ڌريو، ڪر سندم توبه قبول، اي سيد عالي تيار. شاهه جو اي حر، اي حر رحمت رب جي هئي تو سر سدا، جو تو اڄ صدقو ٿئين آل نبيء جو جانڪار، جان فدا، حق سندي توبه قبولي دين حق سڀ ڪئي ادا، لا يضيع الله اجر المحسنين اي حق گذار. حر جي خوشحال عدم ڪوٽي ڪاهيو قتال ڪئين پهلوانن جا سر سورهيه سٽي ڪيا پائمال، اتي رسي نصحب ٿيس همراهه جاني حسب حال، چئين ادا مون کي به تون هٺ ڪئي هدايت ڪردگار. ٻئي بهادر ٻي لٺي جوڌئون جنا جنگاهه ۾، هر طرف حملا ڪري ڳايائون گهڻا سرگاهه ۾، تان ڪي سر ڏئي سرها ٿيا صادق سبيل الله ۾. يرزقون فرحين فائز لا يموتو يادگار. تنهن کان پوء فرزند حر جو نوجوان نالس علي، تنهن به السر الولد سر الا به ات ڪيو جلي. ان کان پوء غزه غلام ان جي به رڻ ڪئي کلبلي. هڪڙي هنڌ چوڙنگ ماريا هي حسيني چار يار. پوء زبردست جهان يعني زبير بن حسان، نامور اسدي نسب ڪريم ڪلي ڪوڏيو جوان. پٽ وڌائين پنج سوارن کي سٽي ان پهلوان، کائي نوي زخم ٿيو، جتي ٿي جتي ٿي جهوري جان نثار. ان تون عبدالله عمر قلبيء جي پٽ رڻ ڪاهه ڪئي، تنهن به اتي تقدير رب جي سڀ مٿي سر ساهه ڪئي، پوء بريريء ببر بانڪيء رڪ آڻي تون راهه ڪئي، سو به ان راهون رسيو ڏانهن رحمت پروردگار. ان تون وارو وهب عبدالله قلبيء جو رسيو، سو به نو پرڻيل پهلوان رڪ چڳي رڻ ۾ رهيو. اتي عمر خالد جي پٽ آزديء به سر ايثار ڪيو. پٽس خالد بن عمر پڻ ٿيو لنگهي لهرن کئون يار. لنگهي لهرن کئون پار. ان تون سورهيه سعد صادق حنظلي پٽ هو امير، طالب الموليٰ تميمي وه بهادر بي نظير، عمر عبدالله پڻ ان گڏ وڏو ڪيو دارو و گير، سي دلاور دين جا خوڪن ڪهي ڪيا خاڪسار، ڪوهي ڪيا خاڪسار. ان تون پوء وقاص بن مالڪ جو وارو ٿيو. وغا تنهن سين گڏ ماريو سرير ابن عبيد اهل وفا، تنهن تون مسلم اوس جو پٽ ڊوڙيو اسدي در عزا در غزا، اسدي در عزا هو امير المومنين جو پهلوان نامدار. تنهن تون پٽ مسلم جو موپيرڻ ڏي راوٽ ٿيو زوان، تنهن به ماري ملحدن کي جان نثاري ڪئي جوان، ات حلال ابن نافع پڻ ڪشي ڪسدئون ڪمان، ترت تيرن جي عدد انجام ڪئين اسي ڪفار. عبدالرحمان ابن عبدالله يزدي ان کئون بعد. ماري 28 ڄڻا حق ڏانهن هليو با بخت سعد، تنهن تئون يحيٰ بن سليمي مازني رڻ مئل رڻ مثل رعد، ٿئي وسيو ويرين تي هر سون جيئن سحاب شعلا بار. اتئون آيو عبدالرحمان بن عروه نامور، واهه غازي غضنفر دل شجاع و شير the, ماري 40 ڄڻن کي ڪئين روان سوئي سفر، رحمت غفاري رحمت غفار غفاريء کي ڪيو غفران شعار. اتئون مالڪ انس پٽ هو مالڪن جو مقتدا، ٿيو سعادت مند صادق جانب حق جان فدا، ات عمر ابن متيٰ آيو ڪري سوره صدا، جنگ جي جونجهارن جائفيء ڪيا وڏا وس پنهنجي وار. تنهن تون ڪاهيو قيس بن منيع بهادر بي مثل، سو به راوٽ رڻ رهيو آخر مڃي امر اجل، شاهه مظلومن مان حسين بن علي ٿي ان مهل ان سهل، هڪڙي هڪڙي لئه رنو هي هي بحسرت زار زار و زار. هٿ سڄي پارئون ڏسي سرور ته هڪڙو نوجوان دشتي پارئون ٿيو اچي آ سوار سوني ساز سان هٿ ٻڌي حضرت جي خذمت چيائين يا شاهه جهان السلام عليڪ يا بن مصطفيٰ سيد سچار. منهنجو نالو نامور يا بن امير المومنين آهي هاشم عتبه پٽ وقاص پوٽو پاڪ دين عمر بي اخلاص آهي سوٽ منهنجو باليقين مون کي اڄ مائٽيء کئون ان جي تو اڳيون توبه هزار هو ته اڄ آهي ادوي خاندان مصطفيٰ آئون سچي صدقئون ٿو ٿيان صدقو اڳيون آل ابا ان ذلي اڄ وري انرلي اڄ وري قبولي مون ڌڻيون دارالبقا. هي هيئن چئي همت سين هاتڪ ڪاهيو ڪوپي ڪارزار ڪارزار. اچي عمر کي چيائين سڻ اي سوٽ اڳلا منهنجي ڳالهه. پيا پيغمبر اڳيون سر ڏيئي ٿيو قربان ڪالهه. منهنجي پيء مرسل سين ڪئي آدم عداوت ڪل حال آدم عداوت ڪل حال. تن جا پٽ برعڪس ٿيا آهيون بي عالم يادگار. يخرج الحي من الميت ڪيو مون کي اڄ خدا يخرج الميت من الحي آهين تون اي بي حيا ڪي وڍين پٽيون سڄا ڪي سڄن پٽيون وڍيا ننگ هن نامرد مٽيء جا ناهي توکي نابڪار. هيئن چئي حملا ڪري هاشم ڪٺا ڪئين پهلوان. ڌڙ ڌڙن تي ڍير ڪيا هر سو سٽي سورهه جوان، تان هزار آس وار ويرن وچ ۾ وڙهيو ناگهان، چؤطرف ٿي جاء سين شمشير هئي ان شهسوار. فضل فرزند علي ڪاهي رسيو ان جي ڪمڪ، ٻيا به ان سين نو ڄڻا ها نامور صاحب نمڪ، تن مٺي پڻ ٽن هزارن ڪاهيو ڪوفي جي ڪٽڪ، سي نوئي ناميا نبيء جي آل تون ٿيا جان نثار. فضل پڻ ڪيو فرض سر تي سر ڏيڻ سرور اڳي، تان ڪي سر ڏئي سرخرو ٿيو حيدر صفدر اڳي، مير جي ڀان مئون پهرين ان ڀلي ڪيو سر اڳي، شاهه جو انا اليه راجعون رت روئي زار. فضل جي في الحال موذيء ماري هاشم ٿي اليا، تان ڪي ٿي. 3000 ان هڪڙي سر پلٽيا پٽيا پٽيا ان ۾ ان به ان ۾ هر طرف همٿ وڏي حملا ڪيا شير بي شربت شهادت جو هليو دل ذوالفقار شهادت جو هليو دل قرار. ان کان پوء آيو حبيب بن مظاهر شير مرد، ان بني اسد بهادر ڪيا گهڻا رڻ گرد گرد، سيف ماري سرخرو ٿيو ظالمن منهن ڪيائين زد زرد، تان به فرحت فرد ٿيو ڏينهن گرم و سرد روزگار. ان کان پوء آيو ڪل بوذر غفاريء جو حرير، ٿيو عذاب دهر کئون آزاد دانشور دلير، پوء يزيد بن مهاجر جوان جيفي مثل شبير، رڻ گجي گمسان ڪيا ڪوفن ڪٽن پر ڪيو شڪار، ڪوفن ڪٽن ڪريو شڪار. ان کان پوء آيو عتي بن معقل اصحبي، تنهن به سر سرور مٽي صدقو ڏنو صادق صحيح. ان تئون عابس شيب پٽ عاقل به عزم رزم ڪئي. ان سين گڏ سوزب غلام ان جو به هو همراهه يار. ان کان پوء حجاج بن مشروق جعفي ڪئي همت. هو امام حسين جي لشڪر جو ٻانگو باعزت. هو امام حسين جي لشڪر جو ٻانگو باعزت. سيف بن حارث سري رت وهايو ريل رت. هم عبيد ابن سري اندم به سرت ٿيو سوار. ان کان پوء آجو ڪيل هو زين عابد جو غلام، حافظ قرآن و قاري طالب حق ترڪ نام، تنهن سعادت جو سبب خوش دل ٿي ڪيو ختم الڪلام، خبر جو ٿيس خاتمو ختمو پڙهي ڪيائين ختم ڪار. حنظلي پٽ سيد اجلي عارف پاڪ اعتقاد، شام ڪوفي جي سريرن کي بواعظ اجتهاد، ڪيو ٽي اڳ ڏهن عذاب قوم نوح و قوم عاد، تان ڏھن ان سڀ عذابن جا قبولي ڪيا قرار. پوء يزيد بن زياد آيو بخلاص مزيد، سو يزيدن نابڪارن شير ماري ڪيو شهيد. سيد عبدالله جعفي پڻ به اقبال سعيد، سيد مظلوم لئه سر ڏيئي ٿيو سرهو سچار. پوء جناده بن حارث آيو انصاري امير، ان سي عمر بن جناده نوجوان رڻ ماريو مير. اتئون مري بن ابي مروي شفاري ڪئي بغير، سي دلاور ٿي نه ڄا ڪوهن ڪوهي ڪيا خاڪ ڪوفر. سي دلاور دين جا هو ڪوهي ڪيا خاڪسار. پوء محمد بن مقداد آيو مقتل ۾ ڪهي، ان تي عبدالله بن بوذجانه ڊوڙ ڪئي، تنهن جي ڪم ڪاڻ ڪاهيو سيد قيس بن ربيع اشعت و انت عمر عمادي حماد ڪرتي ڪانگار. پهرين ٻئي اصحاب ها عالي نسب والا حسب، ٻيا ڇهه ئي ها مرتضيٰ مولا جا مولا باادب، سي اٺئي عالي هم همم اصابر ٿي ماريا بي سبب، تن بهشتين لئه بحق آئي بهشتين ڪيا بهار. هي سڀئي هن حال تائين پورا ٿيا 52 تن، جي مدد لئه مير جي بي سر ٿي ماريا بي وطن. تن سوا باقي بچيا مٽ مائٽ آڪهه 20 تن، تن ۾ 17 ها سگهڙا هڪڙو ٻانهون ۽ ٻه يار. واهه صاحبن تئون وارو آل پيغمبر جو ٿيو، عرش و ڪرسي آسمان لوح و قلم لرزڻ لڳو، چهري حق جي پٽ ۽ پوٽن جو اجل ٿيو اوچتو، شام ڪوفي جي ڪتن سي شير ماري ڪيا شڪار. پهرين عبدالله پٽ مسلم اچي چيو السلام، ڏينم رخصت رڻ وڃڻ جي اي سچا سرور امام، جيئن به اول ڏنو تو لئه سفر سر ساد ڪام، آئون به تيئن اول عزيزن مئون سدئي ٿيان جان نثار. هيئن چئي حضرت سين عبدالله غازيء ڪئي وداع. منهن سٽي سورهيه سڱايا، سر ڌڙن کئون ڪئين جدا، بيد بيحد حرب جي او نوجوان ٿيو جان فدا، پنهنجي بابي ڏينهن بهشتي ويو ڇڏي دنيا ديار. اتئون چاچو ان جو جعفر بن عقيل هاشمي، ان رسي ڪوپي ڪليجي ڪا نه ڪئي ڪنهن پر ڪمي، عبدالرحمان بن عقيل ان گڏ اچي ڪئي همدمي، سي به ٻئي همدم حقيقي هڪڙو هنڌ ماريا مڻيار. ان کان پوء ڀاڻج ڀلي جا عترت خير الامم، جعفر طيار پوٽا هاشمي والا همم، سو محمد بن عبدالله جعفر ذوالڪرم، حيدر صفدر جو ڏوهٽو افضل عالي طيار. ٻيو به ان جو ڀاء حضرت عون عالي قدر هو، جن جوانن امر حق جو سر تي صابر ٿي سٺو، سر ڏيڻ ۾ صادق بن ڪنهير تفاوت ڪونه ڪيو. صادق سر ڏيڻ ۾ صادقن ڪنهير تفاوت ڪونه ڪيو. اتي ئي هئي تڪرار نت صلوات رب جي بي شمار. ڀاڻيجن کان پوء ڀائٽين جزم ڪيو جنگاهه جو. سر ڏيڻ ۾ صادقن سانگو نه ڪيو ڪنهن ساهه جو. ڇا چوي شاعر شجاعت شرح عبدالله جو. شاهدين جا شاهزادا شهر دين جا شهريار. ها عبدالله رڻ جونجهار جنگي ڪيو جدال، شهر شهزادي بهادر ڪيو وڏو ڪوپي قتال، ماري ڪيائين سو ملحدن جا لعل ٿيو لوهه ۾ لال، تان به هو 5. سوارن گهيريو نه رڳي نامدار، اٽ محمد انس. محمد انس ڪاهيو ان جي ڪم حق لئي قهر، ۽ اسد بن بود جانا پڻ ٻڌي قصدئون ڪمر، ۽ بي پيروزان پلٽي ڪيا مٿي حربن حشر. هي حسن سرور جو ٻانهون ٻل ڀريو هو ۽ ٻه يار. هي ٽيئي ڪوبا جڏهن رڻ ڪاهي ڪمهڪ لئه رسيا، تن گهڻن جا سر وڍيا ۽ ڪئين دلاور پڻ دسيا، سي مديني جا مسافر بي وطن ڪريل وسيا. آء عبدالله پڻ تن گڏ مري ٿيو غمگسار. آه عبدالله پڻ تن گڏ مري ٿيو غمگسار. واهه جڏهن ڪوفن ڪيو عبدالله شهزاده شهيد. هي حسن سرور جو پٽ ناحق ڪٺو ڪڍ ۾ قوم يزيد. هي حسن سرور جو پٽ ناحق ڪٺو قوم يزيد. ان گهڙيء قاسم به ٿيو پنهنجي جيئن کئون نااميد. ڀاء فرقد ڀاء جي ساڙي جگر ڪيو جان فگار. چئين اچي چاچي کي سرور ڏيم رخصت رڻ وڃان. اي نبيء جا نور تنهنجي نظر سو صدقو سڄان. هڪڙا مون مٽ ويا مري ٻيا ٿيا مرڻ اسرڻ اڃا، آئون به مرتن گڏ مران اهي جيئڻ کئون مون کي آر. اهڙي جيئڻ کئون مون کي آر. مير جو ميرل کي اي منهنجي ادي جا من موهن، نور نيڻن ٺار نيڪو ڪار قاسم بن حسن، تون مه ونئون تان منهنجو هئي تو هٿ ڪفن. سهيو دفن، ڪج ڪفن ڏيئي دفن، مون کي مٺا چاچي جا يار. منهنجو زين العابدين مون بعد، اڄ ٿيندو يتيم، سو اٿئي آزار جو سختيء کئون عاجز ۽ سقيم، ان سين گڏ همراهه ٿي هر حال ۾ رهه مستقيم، هيء نبي ناموس نئي بي پهچائي پيغمبر جي پار. تڏهن هي ڳالهيون ڪن ڪري قاسم وري خيمي هليو. سر رکي زانوء تي ان ارمان کئون بي تاب ٿيو. تان به لام الاهي ان پرينء کي ياد پيو. هوس بازو ۾ ٻڌو تعويذ هڪ تون مار وار. سو پڻس پنهنجي هٿن ان لئه لڻ لئه لکيو. پنهنجي دستين پٽ جي هو بازوء ۾ ان ٻهڳڻ ٻڌو. چيائين ابا وٽ هي وصيت نامون مون تو لئه لکيو. ڪج عمل تنهن تي جڏهن مير لئه پوي مشڪل جي ڪار. خوش ٿي قاسم کوليو ان تعويذ مئون تون مار کي. پيو پڙهڻ تهه دل سين والد جي وصيت وار کي. جان ڏسي تان آهي ڏس بابي جو برخور دار کي. ڪي اي ابا قاسم جڏهن ٿي ڪربلا جي ڪارزار. پٽ م ترس جو تون ابا تيغ وٽ بر جي تار کئون، ڪج فدا فرزندو تي چاچي ڪئون، اڳيئون سرچار کئون، ڏک ۾ مائٽن کي ڏسي سڀ سک وسار جو سار کئون، تان سندين سڀ ڏک ڪٽي ڏاتر ڏي سک 100,000. اي ابا قاسم تون ادم سر جو صرفو ڪيم ڪج، ان سسيني نوح ۾ صابر ٿي چاچي گڏ چڙهج. سر پڻ ڏيئي پار پهرين ليل لهرن کئون لنگهج، ورنه طوفاني اجل ڪيئي ٻيڙا ٻوڙيا برڪنار. اڳڙي قاسم به ٿيو بس حرم و خوشحال شاد، رت روئي سرور اڳيون ڪئين درد دل کئون داد داد. ڇا ٿئي چاچا ڏس هي ڪير پنهنجي ادي جو امر ياد، آئون بجا آڻيندو والد جي وصيت پنهنجي وار. ڪين مڙندس مهر ڪي کئون، ڪين ويهندس گهر ۾ آئون، ڪين ڏسندس ڪڙم ڪسدو، ڪين مرندس شرم آئون. ڪين ٿيندس پيء اڳيئون پنهنجي هجل محشر ۾ آئون، تو اڳيئون مرندس ۽ ٿيندس سرخرو روز شمار. هي ٻڍي هي حال سڀ هي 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 ڪري حضرت حسين سر وٺي ڀائٽي جو ڀاڪر ۾ رنئين باشور سين منهنجي چمي چئين منهن چمي چئين اي مٺا موهن نبيء جا نور عين هي ابا اڄ منهنجي ساري ڪڙم ڪيا هڪڙا قرار اڄ منهنجا اصحاب ويا سڀ مون اڳئون چئي الوداع يار ياور مائٽ مٽ ماريا سڀئي شير دل شجاع ڏه نبيء زادن نهاريو ته نهاريو ڪين ان اهل نزاع پنهنجي پيغمبر جي عترت سين وڙهيا هي بي وقار. هاڻ جي تون پڻ وڃين. تن سان گڏ ڀي رڻ گجي، نا سڄڻ مون سر تي مشڪل ايندي تنهنجي موٽ جي، آئون به ٽوري ڇا ڪندس دلدار پوء دنيا ۾ جي، هل تون آئون پڻ تو پٺيء آيس اجهو اي منهنجا يار. پنهنجي بابي کي سڄڻ ساري چئج منهنجا سلام، تون ته اڄ ان جي وصيت سر ڏنو اي نيڪ نام، مون کي پڻ آهي وصيت وير جي تو لئه تمام، پهرين سا پاريان ۽ پوء جا سر بڻي سا برقرار. هيئن چئي ڪوٺيون علي اڪبر ۽ عباس علي، چيائون اڄ قاسم جو آهي ويهان وقت اصلي، ان جي شادي ۽ شهادت آهي تقدير جلي، ويهان خطبو موٽ ختمون گڏ پڙهس پروردگار. خاص خلعت گهوٽ کي پهرائي ڪيائون شادي شگون، سر ٻڌي صحرا ويهاريائون تخت با بخت، فرزون خيمي ۾ خطبو پڙهيو ان خانه دين جي سون، چئي مبارڪ باد خوش دل ٿيا سڀئي خورد و ڪبار. واء قاسم گهوٽ جي شادي جو سڻ سر و بيان، ٿئي وڄيا چوڏس نغارا آهي فرياد و فغان، ٽٽ هنجون ميندي ملي سر گهوري ڄاڃين ٿي ڏنا. ماء سس سهرا ٿي ڳايا واهي شهر سهرا واهي هار. واهه مسند جا ويهاڻا واهه سيج ۽ سيج بند. هي ڇپر کٽ هي ڇڇريون هي حويليون ها هنڌ. واهي تاج و تخت هي تاج خاوند تخت روند. واهي شادي واهي مرڻو جنهن دليون ڪيو داغدار. جل ڪري جلوو چڙهي سر تخت ويٺو تاجور، آرسي مصحف ۾ منهن هڪ ٻئي جو ڪو پل ڪيئون نظر، لعل کي لائون ڏئي جو چاچي ۽ منهنجا جگر، هيء وصيت هئي ادي جي جا ابا ڪئي اڄ مون ڌار. گهوٽ جي گهر ٻار تنهنجو هي سندي ناموس و نام، ڏيهه ڏاڏاڻو مدينو رڻ مسافر تو مقام، سيج ڏئون. سيج تون لئي خاڪ سمهندي جڳ وداع ڪر والسلام ڪر ڪوها ڦاڙي ڪنهن گج شهيدان ۾ گذار. اڳڙي مقتل مون هڪ آواز آيو اوچتو ڪي اي حسيني هاٽڪو ڪو آهي جيئرو سر بچو پاڪ هڪ هڪ قتل ٿي سڀ خاڪ ۽ رت ۾ رليو يا ڪي هڪ هڪ ٿي يا ڪي هڪ هڪ قتل ٿي سڀ خاڪ ۽ رت ۾ رليو جيڪو هو آهي تان اچي. سر گراند سورهيه ٿي سوار. اڳلي ڪاظم اٿي ڪوپي ڪلهي ڏي ڪا ڪلهي ڏي ڪاهه ڪئي، هٿ هڻي دامن ۾ دلهن دردي دل کئون آهه ڪئي، ڪي اي منهنجا سرتاج ڪا منهنجي به تو ور واهه ڪئي، تون هلي ميرل مرڻ آئون ڪيئن گذاريان ڏک ڄمار. شاهه شهزاديء کي چيو، اڄ تون اجل مون کي اڄ ٿو اجل مون کي سڏي. مون چئي قاسم اچي مرمر وڍي هن بر ۾ ڏي، پس ته آئون پڻ ٿو وڃان هي تخت ۽ مسند ڇڏي، آهي وعدو وصل جو محشر ۾ هڪ ٻئي سين هڪ ٻئي سين قرار. هيئن چئي قاسم هليو رڻ ڪاهي، ٻانڪو ببر زور، گهوٽ اوٽ گهمسان ڪيا، ٿي قتل گهه ۾ شير ۽ شور، ڪيئي هزارن کي هٽائي ڪيو غز فرار، غضنفر دل ۾ غور، تان جي هئي هڪ جام پاڻيء جو ته سڀ ماريا ڪفار. ماري ڪئين سو ملحدن جا آيو شير دل شاهه ڏي، چيائين چاچي کي سرور مون کي تنهنجو سر جو سون جام پاڻي هئي ته ٻئي پي هوند مير مرمرڪايان منهن، يا ته سڀ موذن کي ماريان يا مري ٿيان محتدار. شاهه جي شعر منهنجا هان متان بيداب ٿئين، ساقي ڪوثر جي هٿ اچ ترت تو سيراب ٿئين، اڄ شهيدن جا ابا تون نامور نواب ٿئين، داري دنيا ڇڏ ۽ ٿي شهر بقا جو شهريار. هن بشارت کئون ويس شهزاده دين شاد ٿيو، موٽي مقتل ۾ دوباره ڊوڙي همت سين هليو. ڪيهر قاسم رڻ گجي ڪوبن ۾ ڏاڍو ڪوس ڪيو، صف به صف سورهيه سٽيائين، ڳهه يميني رڳ بسار. شير جي شمشير کئون شامين مچايو شور و شر، پيا سڪي ڪوفين ڪٽن جا ڪيهر جي قوتون کئون ڪر، هڪ کي سين ڪيئي درا، ماري ڌڙن تي ڌڙ ۽ سر، هٽ هڻي ڪوپي ڪنبايا، پڻ سٽي پيادا سوار. ڪئين ڪٺا ڪوفي جا، ڪوپا ان مڪي جي پهلوان، ڪيئي به سرڪش شام جا ماريا مديني جي جوان، ڪيئي بهادر بو ترابيا آل سفيان بي امان، اڄ علي پوٽي وڍي سر مئون ڄاڻين مار مار. هاشمي آٽ گيلم ڪيا آل امين جا نگون، فاطمه فرزند هنزاد کي ڪيو زار و زبون، ان حسن سرور حسيني دوست فاضل ذوالفنون، ڪيو يزيدن نابڪارن کي خراب و خوار و زار. بس جو هو مطلوب نڳي سر ڏيڻ سرهو ٿيڻ، ڀان بيد آکو ٿي ڀائين جڳ ميڙي جانين جيئڻ. تڏهن هي سڀ ڏک ڏسي سوکو سڃاتئين سر ڏيڻ، سوکو سڃاتئين سر ڏيڻ، ته به سر ڏئي مائٽن مليو ڀان ڀلو يارن جو يار. واھ قاسم قهر ٿيو سر ڏئي سڄڻ بي سر ٿئين، پرزا پرزا ٿي پيارا خاڪ ۽ رت ۾ رلين، ڌڙ ڇڏي ڌرتيء تي دولهه سر وڍي نيزي چڙهين، هڪ طرف صحرا لڏن ٿا ٻئي طرف زلفن جا وار. هيء ماء ساري ان جي گهر ۾ قاسم گهوٽ وو، رت روئي چاچو چوي هي هي اٽل اڻ موٽ وو، ڄام جا ڄاڃي چون هي هي جواني چوٽ وو، هيء جواني هي اجل هي ويان هي مرڻي مدار. واھ قاسم بيد ڀائر شاهه جا بي داب ٿيا، گهوٽرڻ گهايل ڏسي ڄاڃين جا زيرا آب ٿيا، بي قرار و خسته خاطر بي خور و بي خواب ٿيا، ڪيو شجاعن دين جي عزم شهادت استوار. پهرين بوبڪر علي آيو آيو به ميدان وغا، اتون عمر ابن ڪلي ڪئي ڪٺا، ڪئين ڪٺا قومي دعا. قومي دغا، ان کون عثمان بن علي پڻ امر حق کئون ماڳ تغا، ان کئون پوء عون علي پڻ ٿيو روان رضوان جي پار. اتئون جعفر بن علي جون جار جنگي جنگ ڪئي، اتئون عباس علي روئي زمين جي خون تنگ ڪئي، پر جڏهن عترت نبيء جي اڃ هڻي دل تنگ ڪئي، شاهه جو عباس کي ڪي اي شير غازي شهسوار! ساقيء ڪوثر جا پٽ آء ڏس اڃايا اهل بيت، وزر آل مصطفيٰ لب تشني تايا اهل بيت، تنهن سوا اهل ستم هي هي ستايا اهل بيت، يا ادا ڪي اڻ پاڻيء يا وڃي ڏي سر سچار. مشڪ هوندي به کڻي اسريو علي عباس شير، ماري موذن کي ڀڄائي آيو درياهه تي دلير. مشڪ ٿي مشڪ پاڻيء جي ڀري سر ٿيو سڃاڻي واٽ سير، چؤطرف چڙهن اچي ڪئي تنهن تي چؤڏس تير بار. مشڪ ڏي مونڏي ۾ پرزا پاڻي ويو بڪسر رهي، گهوڙو پڻ گهايل ٿيو هس وار پياڏو پيو لهي، پير پير پياڏو ٿي بهادر تيغ چؤطرفي هئي، هڪڙي در حملي ۾ ڪئين سو خارجن ڪئين خاڪسار. هڪڙي هٿ شمشير جي، ٻئي هٿ هو بهادر کي علم، هي علمدار حسيني ويڙهيو نه هو اهل ستم، تان ڪي هڪ ٻئي تي ڪيون ڪامل جا بازو ٻئي قلم، جعفر طيار جي عباس جا ڪيون عضوا ڌار. اڪٽ الاعضاء ڪئي عدم طرف سرور صدا، يا حسين ابن علي اي وائي ادر ڪني ادا، ڏس ته ڪيئن رڻ ڪيو م. بٽ عباس سر پنهنجو فدا، هاڻ اچي ڪوثر جو پاڻي پيج اي لبي تشني يار. هي ٻڍي آواز هي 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 ڪيو حسين دل حزين، ڪاهي آيو ڀاء جي مڙهه تي امام المسلمين، جان ڏسي تان پرزا پرزا هو برادر بر زمين، ڌڙ زمين تي سر علم تي روح رضوان ديار. جيئن ڏائي هي هي ڀڳي اڄ تو مئي موئي منهنجي ڪمر، لعل ڇا لذت جيئن جي جڳ کئون وڇڙي هڪڙي سر، آئون به جيئندس ڪين جاني تو مري ملندس مگر، ڇا ڪندس ههڙي جيئڻ کئون جڳ کئون وڇڙي دل فگار. اتي محمد انس هي آهون ٻڌي بيتاب ٿيو، شاهه جي سوزش ڏسي هن جل کئون جيرو آب ٿيو. پٽ تي پئي ڪيئن آهه، پئي ڪئي آهه منهنجي بحر فنا ناياب ٿيو، ان جو هو نه تور رتبو ويو لنگهي لهرن کئون پار. ڀان ڀائٽن بيد ٿيو، پيارن پٽن جو موٽ وقت، هي علي اڪبر جو ٿيو فرزند شهه جي فوت وقت، تنهن به رڻ سڀني سڃاڻو سڃاتو هي هلڻ جو هوت وقت، ٽنگ تازيء جو ڪشائي ٿيو شهادت لئه سوار. هو علي اڪبر جو منهن ساڳيو محمد مير جو، حيدر ڪرار پوٽو پيارو پٽ شبير جو، رڻ ڏي راوڙ ٿيو روانو آيو وارو وير جو، سو بوٽ وارو وڄائي ويو جڏهن دنيا ديار، سو بوٽ وارو وڄائي ويو ڇڏي دنيا ديار. ها هن ڊم ناهي ڪو مظلوم مونس ڪوئي ڪر، جو اچي داور جي هن بيداد ۾ ٿي داد رس. آء همدم ڏيا هلي جانب ڪري سڀ جوان جس. جس جوانن کي جي ٿيا آل نبيء تون جان نثار. شاهه اڌ ماء ڪئي ۽ ٿي ذهين ساري رفيق يار دوست يار ياور دوست دلبر هم نفس هم دم حقيق. مير لئه ٿيا موٽ جي دريا ۾ سي غازي غريق ويا لنگهي لهرن کئون لائق ليل پهرين پوء يار پوء پار. ويا لنگهي لهرن کئون لائق ليل پهرين پور پار. هاء جڏهن جو هيڪلو هي هي امام دين حسين مصطفيٰ جو من موهن خير نساء جو نور عين ساري ساٽي پنهنجو سر پڻ ڌڙ تي جا ٿئي مثل دين ڄاٽئين دل مثل دين. سو به سنڀيو سر ڏيڻ لئه سيد عالي تيار. اهل عصمت جي خبر لئه آيو خيمي ۾ امام، تان نبي ناموس کي تهدل تسلي ڏي تمام، واهه گهاٽو تن سي خوشحال ٿي جو خاص و عام، آء اي بي وارثن وارث نبيء جا ورثه دار. آء اي وارث وسيلا ڪا ولهين جي واهه ڪر، تون پنهنجي پرڏيهين جي پارت سي رسول الله ڪر. قيد وينديون بيڪسن تي يا محمد صلي الله عليه وسلم ڪاهه ڪر، گهر لٽين ناهه ڪي ڪٺن جي ننگ ڏي ناتا نهار، گهر لٽين ناهه ڪي ڪٺن جي ننگ ڏي نانا نهار. بي بي بانوء چئي ڪي هئي هئي منهنجا ڇٽپٽ ٿي پيو، پٽ علي اڪبر 18 ورهين جو هو سو جوان مئو. سر جو وارث تاج سر سو ڀي وداع چئي رڻ هليو، يا نبي فرياد رس اي غمزدن جا غمگسار. چئي اما قاسم جي هي، چئي اما قاسم جي هئي هئي منهنجو قاسم ويو ڪهان، منهنجو عبدالله پڻ ماريو به رڳ ناگها، اڄ پٽن کي ڪيئن پٽيان آئون دل جگر گهايل ها، واهه قاسم وياهه تنهنجو واهه صحرا واهه هار. دوس جي دلهن کي هي هي دل ري آيو تازو داغ، جنهن جو اوندهه ٿيو جھامي خانداني بي چراغ، هڪڙي ساعت جي سوڳ ۾ عمر ڏک جو ٿيو سراغ، سو نصيبن جو نوشتو ڪئين ٽري انجام ڪار. زينب و ڪسلو زينب و ڪلثوم جي هي هي ادا هي هي ادا، تو هلي هي هي اسان جو حال ڪيو حال ڪهڙو يا خدا. تون مري مائٽن سين ملندين ۽ اسين ڏسندا جفا. هيء هن جيئن کئون موٽ بهتر ٿيون رلن کئون رستگار. زين عابد جو آيا هن ضعف ڪيو مون کي زبون، ڏنم رخصت رڻ وڃي ڏيان غوطا منجهه دريائي خون، شاهه جو سجاد بابا صبر ڪر صبر و سڪون. آهي شاهه جو سجاد بابا صبر ڪر صبر و سڪون، آهي اجر صابرين فرزند بيحد بيشمار. صبر ڪر بابا ۽ جيڪي سر مٿي گذري سو سهه، اهل عصمت جو ابا هر حال ۾ همراهه رهه، هي به قيدي ٿين ته پٽ پيادو ئي سڀ ڪنهن واٽ ڪهه، سر وڍيندي مون امانت قيد ويندين تو قطار. هي ستمگر سر وڍي نيزن تي نيندا شام ڏي، تون به ان دم دل کي ڌڙڪو ڪنهن طرح بابا م ڏي، ات اٺن جي اڳ ۾ ٿيندي بستر راحت ڇڏي، منهنجو سر نيزي تي جهلندو تون اٺن جي هٿ مهار. منهنجو سر نيزي تي جهلندو تو اٺن جي هٿ مهار. صبر ڪر هر حال عابد سر مٽي. سهه هر بلا، وٺ امانت علم جي تو جو عرش تنهنجو ابتدا، جعفر عبيد جعفر جامع علم غائب تنهنجو سوا، مصحف the Zahra و مزبور و صحف تفصيل وار. ۽ به تنهنجي پٺ مون پيدا ٿيا آهن اٺ امام، سي صحيح هوندا خليفا دين جا لڳ خاص و عام، اي ابا اولاد تنهنجو ڪين کٽندو تا قيام، اي مديني جا مسافر وئون وطن تي واڳ وار. واڳ وار. جڏهن رسي ناني جي روضي منهنجا ساري چئج سلام، چئج ڏوهٽي يا نبي ڪوفين ڪٺو منجهه قتلام، هي اٿئي ناموس ان جو جنهن جو ٽوٽي ننگ و نام، يا نبي پنهنجي يتيمن کي تون نانا پار وار. في سندئي ابناءنا اولادنا اڪبادنا في سندئي ياسين و طٰه هل اتي و انما هي عيال اطفال ان جا ٽوٽي مڙين جو مدار. هيئن چئي سجاد کي سرور سڪينه ڪئي ڳري، چئي آيا تقدير رب جي ڪينڪي ڪنهن پر ٽري. منهنجي دل تنهنجي يتيميء لئه ٿي ڳاري ۾ ڳري، هيم ڇورا ڇنجن نازئون نپايل ننڍا ٻار. هيم ڇورا ڇنبجن نازئون نپايل ننڍڙا ٻار. اي علي اصغر به منهنجو لعل سر لاڙي هليو، اڃ کئون ڦيرائي اکيون ان حال کئون بي تاب ٿيو، ان جي قسمت پڻ نه ڄاڻان ڇا هي لعلڻ لئه لکيو، کير ري پاڻي نه پيئندو پاڪ سيلون سيلوار. شاهه جي سڀني کي آل محمد الوداع، حيدر ڪرار جا اولاد امجد الوداع، طهر و تطهير جا ناموس سرمد الوداع، الوداع انما و اهل تاجا تاجدار. الوداع عترت اطهار اطهر الوداع، الوداع ننگ و ناموس پيمبر الوداع، الوداع زبدا زهرا. و حيدر الوداع، الوداع حضرت ياسين طه يادگار. بي سرن جا بي وطن ناموس بي پر الوداع، گهر لٽي ناحق ڪٺن جا خانه ابتر الوداع، ڪڙم شاهه ڪربلا جا شام ويندڙ الوداع، الوداع جو ڪئي سين موٽي حشر ملنداسين ٻيهار. سڀني سرور رڻ هليو دامن لڳس سڀ دردناڪ. سڀئي سرور رڻ هليو دامن لڳس سڀ دردناڪ. ڪئين لڳا پيري پوڻ ڪن منهن مٿي ۾ پاتي خاڪ. ڪي لڳا بيڪل ٿي تڙپڻ ڪن جگر ڪيا چاڪ چاڪ. ٿي رنو هڪ هڪ به حسرت نهري پاڻي زار زار. آخر الامر آيو مقتل مصطفيٰ جو من موهن، حيدر صفدر جو پيارو فاطمه جو جان و تن، سيد الشهداء ذبيح الله حبيب ذوالمنن، دين داور ملڪ مالڪ تخت خاوند تاجدار. ميوه نخل نبوت احمد سرور جو پٽ، نو گل باغ ولايت حيدر صفدر جو پٽ، فاطمه فرزند پيارو بنت پيغمبر جو پٽ، همدم جاني حسن عابد جو والد ذوالوقار. شاهه جو سر شهادت ناهي طاقت ناهي تاب. شاهه جو شرح شهادت ناهي طاقت ناهي تاب. ڪئين سڻي هي سڀ حڪايت ناهي طاقت ناهي تاب. هي قهر هي قيامت ناهي طاقت ناهي تاب. ڪيو مري معراج سر نيزي جهولايو نامدار. ڏئي دغا شهه کي ديوتن پاڻ محشر ۾ مٺو. ٿيو خدا پرخشم اتي ۾ رسول ان کئون رٺو. هي حرم حرم کي ڪوفي جي ڪٺن ڪوٺي ڪٺو. واهه ڪعبي جا ڪبوتر شام کئون ڪيا شڪار. منهن مبارڪ جلوي گاهه تبر انور تي سلام. بوسي گاهه مصطفيٰ ان حلقي اطهر تي سلام. لعلي لب خيرالنساء جي شير پرور تي سلام. هنج نپايل ان جي اصغر تي سلامن سو هزار. مصطفيٰ جي لاڏلي ان لعل گوهر تي سلام. مرتضيٰ جي من موهن دلدار دلبر تي سلام. فاطمه زهرا جي ان فرزند انور تي سلام. ان سچي سيد تي رحمت رب جي تا روز شمار. ان مديني جي مجاور شام ويندڙ تي سلام. مير مڪي ڪربلا ۾ قتل ٿيندڙ تي سلام. راز تي رب جي رضائن جي مڃيندڙ تي سلام. جنهن تجي صابر جي صبر و شڪر جا ناهن شمار. سر سونهارن نامور سر نيزي جهلندن تي سلام. نيزي سر سونهارن نامور سر نيزي جهلندن تي سلام. تن مقدس پرزا پرزا رڻ ۾ رلندن تي سلام. ڪل قريبن هڪڙي هنڌ گمسان کلندن تي سلام. کلندن تي سلام. دين داور کي دعائون ۽ درود حق هزار. شاهه جي ڀان ڀلن هڪ هڪ تي هردم سو سلام. ۽ به ڀائٽين ڀاڻيجن هڪ هڪ تي هردم سو سلام. مير جي مظلوم مائٽن تي سلام سو هزار. ان اميرن نوجوانن جان نثارن تي سلام. بي گنهه ڪوفين ۽ شامين قتل ڪارن تي سلام. هي اڃاين اهل بيت مفت ٻارن تي سلام بي وطن قربل رهين تي رحمت پروردگار. بي وطن قربل رهين تي رحمت پروردگار. شاهه عباس علي شير دلاور تي سلام ان جي همدم فضل و جعفر عون سرور تي سلام. شاهه ابوبڪر عمر عثمان بهادر تي سلام هي امير المومنين جا پٽ پيارا نامدار. واھ قاسم گهوٽ کي شادي مبارڪ ۽ سلام ان جي عيش و دور دام دادي ڏي مبارڪ ۽ سلام ان جي عيش و دور دامادي مبارڪ ۽ سلام خانه ويرانيء جي آبادي مبارڪ ۽ سلام ويان خطبو موت ختمون گڏ پڙهز پروردگار. ۽ به عبدالله حسن سرور جي دلبر تي سلام، شاهه جي جاني مگر فرزند اڪبر تي سلام، نير ڳرندي تير گهايل طفل اصغر تي سلام، جنهن جي حق ۾ انما وهلو تي چيو ڪردگار. ان شهيدن جي سرن نيزن تي جهليندن تي سلام، تن ٽنڊيل رڻ پرزا پرزا رت ۾ رلندن تي سلام، ڪل قريبن هڪڙي هنڌ گمسان ڪلندن تي سلام، جي سچي صدقئون شه مظلوم تون ٿيا جان نثار. واء سر نيزي چڙهيا خورشيد محشر کي سلام، هي اڃايا وير ماريا حوض ڪوثر کي سلام، واء ڏاڍا ظلم ٿيا هاڻ عدل داور کي سلام، داد ڏي داور جو هن بي داد جي ڪانهي ڪنار. ان جي اطفال و عيال ان شام ويندن تي سلام، بي وطن بي وطن پرڏيهه هلين تاراج ٿيندن تي سلام، وارثن جا سر ڏسي نيزي پچيندن تي سلام، هي سڀئي سک ڏک ڏسي ري شڪر بي ڪيون شڪر پي ڪيون ڪان ڪار. جڏهن وري ايندا وطن ۾ سي مديني جا مڪين، هي نبي ناموس آل طبي بن و طاهرين. هي نبي ناموس آل طبيبن و طاهرين رات ڏينهن روضي رسول الله جي ۾ هيء حزين مير جي ماتم ۾ ها جان ڪي جيا ٿي سڀ ڄمار. شاهه زين العابدين سجاد سرور کي سلام، عالم علم لدني شاهه باقر کي سلام، جعفر و صادق امام دين داور کي سلام، موسيٰ ڪاظم جي خذمت بندگي ها بيشمار. ۽ علي موسيٰ رضا شاهه خراسان تي سلام ۽ نقي مقتدائي حق ثنا تي سلام ۽ نقي و اصغري هر مشڪل آسان کي سلام مهدي هاديء کي دائم دل سڪي ڏاتر ڏيکار ڏاتر ڏيکار رات ڏينهن روئي ڪري ٿو سيدا تو در سوال مرثي خوا ماتمي تو ياد دائم خسته حال دين ايمان و عمر و عزت و اولاد و آل، تنهن سوا ڪونهي ڪرم سين، ڪربلا جو سير ڪار. اي خوش آ روزي ڪي با شم در در ديار ڪربلا، سير بيدم سير شهر شهر يار ڪربلا، هم جوار روزي باشم جان نثار ڪربلا، يا الاهي ڪن اجابت حاجت دائي برار. هاڻ چئو صلوات يارو صدق ۽ ايمان سين، تان مري مغفور ٿيو محشر شفاعت تان سين، ماتمين کي مصطفيٰ اتي مهت ڏيندو مان سين، تن سين گڏ ثابت علي پڻ آهي رب اميدوار.